توفیق و فضل و مہربانی ءَ 108می حصہ و طالب اعتبار ترتیب بیان مئے شمئے دیما پیش بوگا ایں۔ اللہ تبارک و تعالی ءِ بارگاہ الوہیت ءَ الم عرض و التماس ایں، رب پاک مارا دعوت ءِ نیت ءَ اخلاص ءِ گوما ٹھیک و درست، حق و سچ، راست گوشگ ءِ توفیق و ہمت نصیب بکن۔ شمارا شر شر ءَ گوشدارگ، شر شر ءَ سمجھگ، ادب ءِ گوما، طلب ءِ گوما، تڑپ ءِ گوما، ولولہ و جذبہ ءِ گوما، پاکیزہ نیت ءِ گوما و عمل ءِ نیت ءَ گوشدارگ ءِ ہمت و توفیق و آٹی نصیب بکن۔ گوشگ و گوشدارگا چی پد، سمجھگ و سمجھارگا چی پد، مولائے ذوالجلال مارا شمارا درسانا رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم ءِ بابرکتیں سنتانی زندگی نصیب بکن۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ عزیزان گرامی، امت ءِ رہبری، امت ءِ رہشونی، امت ءِ مادنیں راہ و سیدہ و تچکیں راہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ بابرکتیں سیرت مبارک ایں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ زندگی بابرکت ءِ وتی موقع و مواقع آں ہما جاگہ ءَ ہما عمل کتا، مارا ہم ہما جاگہ ءَ ہما عمل کنگی انت۔ وشی بی، نہ وشی بی، گرانی بی، آسانی بی، سہولت بی یا جنجال بی، اللہ ءِ رسول صلی اللہ تعالی علیہ وسلم ءِ ہما بابرکتیں طریقہ ءِ مطابق ءَ مارا وتی زندگی کنگی انت۔ اے مئے ذمہ داری، اگاں مکناں خدا مارا دنیا و آخرت ءَ رسوا کنت۔ اگاں ما بکناں و ایشاں بزوراں، دوئیں جہان اللہ تعالی مارا سرخرو کن۔ اگاں ما مکنن، ما یلن، خدائے قابو ءِ توکا ایں، خدائے قدرت ءِ توکا ایں، خدائے علم ءِ توکا ایں، خدائے شان اقدس ءِ احاطہ ءِ توکا ایں، تچت نہ کنے، زمین ءَ یلہ دات نہ کنے و آسمان ءَ ٹنکت نہ کنے۔ بہرحال خدائے دستا ئے، پدا خدائے دستا کپے، پدا خدائے دیما تئی پیشی بی، پہ ترا جواب دیگی۔ لہذا سنت زندگی ہر امت ءَ گون انت۔ آ دوئیں جہان ءَ سرخرو و آباد و کامران و کامیاب انت۔ ہر کس ءَ گون نہ انت۔ ہر کس پیشن ءِ غلام انت۔ ہر کس درآمدانی غلام انت۔ ہر کس دگرے طریقہ ءَ متاثر انت۔ ہر کس رسم و رواج ءَ متاثر انت۔ بابرکت سنت یلہ داتگ۔ گڑا شر بزان و یاد بکن، خدائے قدرت ءِ توکا ئے، ہما ذات ءَ ترا زندگی داتا، آ زندگی ءِ پچگرگ زانت، آ ذات ءَ صحت داتا، آ ذات ترا نادراہ کنگ زانت، آ ذات ءَ ترا وشی داتگ، آ ذات تئی غمزدہ کنگ زانت، آ ذات ءَ ترا دولت داتا، آ ترا پنڈوک و پکیر کنگ تئی زانت۔ لہذا ہما ذات ءِ مہربانیاں، ہما ذات ءِ نعمتاں، ہما ذات ءِ فضلاں ورگا ئے، ہما ذات ءِ ناما بگر، ہما ذات ءِ غلام ببو، ہما ذات عالی ءِ پیغمبر خدا رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ بابرکت سنتانی زوروک۔ اے ہما وہد ءَ بیت کہ من و تو رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ بابرکتیں زندگی مطہرہ بزاناں، بابرکتیں حیات طیبہ سرپد بباں کہ منی رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ بابرکتیں کسانی ءَ بگر داں کہ آخری روچاں تک چہ وڑا گوستگاں۔ اے درمیان ءَ، اے خالی جاگہاں مختلف قسم حالات، واقعات، قصص، زندگی مختلف بہر، ایشانی توکا اتکا واجہ چی چی کتا، منا چی چی کنگی، منا ہم ہما وڑ کنگی کہ منی پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم ہما وڑ کتا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ سیرت ءِ بیان ءِ مقصد ہمیش انت۔ اور دومی، اے پما و پشما بلائیں نیک بختی و خوش بختی و بختاوری ایت کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم شان کے بیان بکن، ہستی ناما کے ببیت، آئی توصیف کے بکنت، آ ذات عالی، آ ذات وجود باوجود بابرکتیں زندگی مطہرہ خدائے ذوالجلال قرآن پاک جندا بیان کو۔ دگہ نو چی گوشے؟ قرآن چی شتر کے گوشت کن؟ قرآن چی بہتر کے آئی ناما گپت کن؟ قرآن چی احسن تر کے آئی سیرتا بیان کت کن؟ بس یک محنتے، یک جہدے، یک کوششے کہ گوشوکانی گوما مئے نام مان بہ بی، توصیف کنوکانی توکا مئے نام مان بہ بی۔ بس ہمے یک جہدے، امیدیں کہ انشاءاللہ العزیز اللہ تبارک و تعالی اشی ءَ مئے گوش مئے واسطہ توشہ آخرت جوڑ کن۔ ہما مشکل ءِ وہداں، ہما خطرناکیں، ہولناکیں، المناکیں، تشویشناکیں روچا کہ سہارا صرف و صرف خدائے ذوالجلال ءِ عرش برین ساہگ بیت، دگہ ہچ نبی۔ آ روچا اوست ہمیشیں کہ مولائے ذوالجلال پہ ما و پہ شما شے سہارا و توشہ جوڑ بکن۔ بہرحال عزیزان گرامی، رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ عمر مبارک 63 سال، 53 سال مکہ شریف ءَ، 10 سال مدینہ شریف ءَ، 53 سال مکہ شریف ءَ ایشانی بیان بو، 10 سال مدینہ شریف ءَ۔ پدا ما عرض کو، اے سے حصہ تقسیمی، یکے 1 ہجری ءَ بگر تا 6 ہجری ءَ، یکے 6 ہجری ءَ بگر تا کہ 8 ہجری ءَ، یکے 8 ہجری ءَ بگر تا کہ آخرا۔ 1 ہجری ءَ بگر 6 ہجری ءَ اول مرحلہ ءِ ہم تذکرہ بو، دومی مرحلہ ءِ آخری حصہ آنی بیان ءَ کہ آ مرحلہ 6 ہجری ءَ بگر تا 7 ہجری ءَ شروع بی، 7 ہجری ءِ آخری گپانی تذکرہ بوگا۔ و اے آخری گپانی توکا یک گپے غزوہ خیبر۔ اللہ تبارک و تعالی غزوہ خیبر مژدہ دا مسلمانانا دات۔ یک جنگی بیت، اے جنگ شما کٹے، صلح حدیبیہ موقع مسلمان بازیں رسول پاک صلی اللہ علیہ وسلم ہمراہ، بلائیں جماعتی واجہ گونا، مغلوبانہ اندازہ، صورتاً مغلوبانہ اندازہ یک صلح بوت۔ صلح مسلماناں گران و ناگوار لگے، تکلیف و مشقت بو، مزاج مخالفہ، طبیعت مخالفہ، صرف اللہ رضا ہا درساں برداشت کو، درساں اوپار کشی کو، درساں صبر و تحمل مظاہرہ کو، اللہ و اللہ رسول حکم دیما وتی سرانا جہل کو، خدائے خدائے رسول غلامی تیار بوتاں۔ اللہ حکما را منت، صلح کو۔ صلح چی بعد رب ذوالجلال قرآن شریف نازل فرمائیں و اعلان فرمائیں، اے شما مغلوبانہ اندازہ صلح کتا، بظاہر شما ہار وارتا، بظاہر شما جہل بوتگے، بظاہر شما ماتحت گندگا اتکگے، لیکن شما کٹگا اتی۔ ایشی توکا بلائیں مژدہ ای مانیت، ایشی توکا بلائیں فتح ای مانیت، ایشی توکا بلائیں کامیابی ای مانیت، ایشی توکا بلائیں عزت و شرف ای مانیت۔ ان قریب شما ایشی چمانی گما گندے، غزوہ خیبر بی، غزوہ خیبرا چہ بازیں دولتے شمارا رسیت۔ شمے غریبی ختم، شمے مسکینی ختم، شمے شدیکی روچ ہلاس، شمے وشیانی روچ شروع، شمے دولت مندی روچ نو شروع۔ ہرچی قربانی خدائے نام خاطرا دا، رب ذوالجلال شمے قربانی قبول کتاں۔ نو شمے وشیانی روچ انت، شمے راحتانی روچ انت۔ رب ذوالجلال شما جائیداد خزانہ جائیداد دن، شمارا جانورانی خزانہ جانور دن، شمارا مال خزانہ مال دن، دولت خزانہ دولت دن۔ شمے غریبی و مسکینی ہلاس۔ اور اے جنگ توکا ہرچی کہ دولت شمارا رسید، اے درسیں دولت صلح حدیبیہ ہمراہانی نام آئیت۔ اے خدا اعلان کو، قرآن گوشت۔ صلح حدیبیہ ہر کس ہمراہ بوتا، اے رسوکیں دولت ہماہانی انت، ہما بزور انت۔ خیر، غزوہ خیبر سختیں جنگا چی بعد، جنگ مسلمان کٹ، سختیں حملہ آور بوگا چی بعد، چیزی مسلمان شہید بو، چیزی کافر مردار بو۔ اور رسول پاک صلی اللہ علیہ وسلم عادت شریفہ بوتا، جنگ کہ ہلاس بوتا، چیزی روچ نشتا، پدا نور روانہ بوتا۔ غزوہ خیبر جنگ ہلاسی چی پد رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم دریں اثنا غزوہ خیبر جاگہ موجود نشتا۔ ہمے نندگ ءِ زمانہ یک یہودی جنی آدمی، اے جنی آدم ءَ یک پتکگیں تیاریں پسی رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ بارگاہ رسالت ءَ آورت۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ را گوشی، تئی خدمت ءَ من بطور ہدیہ و گفٹ پیش کنگا اوں کہ بہترین اندازے ءَ ایشی ءَ را ما بنائینتا، ورگ ءِ قابل جوڑ کتا، ایشی ءَ را نوش بفرمائین۔ رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم آئی پسارا دیما کو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہی حضرت بشر بن براء رضی اللہ تعالی عنہ ہم ہمے پتکگیں پسے دیما نندوک انت۔ بزاں حقیقت دگری کہ اے یہودی جنی آدم آئی پسے گوشتے گوما یک خطرناکیں زہرے ملارینتا۔ دانکہ رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم نعوذ باللہ شہید بہ بی۔ دست جنگ ءِ گوما گوں، گوشت ءِ تام ءِ چارگ ءِ گوما گوں، رب ذوالجلال ءَ وحی ءِ ذریعہ رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم ءَ را مطلع فرمائینت کہ اے گوشت ورگ ءِ قابل نہ انت و ورگی نہ انت کہ ایشی ءِ گوما خطرناکیں زہرے یا جاگہ ہور کنگ بوتا۔ رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم وتی دست مبارک ءَ داریت۔ حضرت بشر بن براء رضی اللہ تعالی عنہ چرے گوشتا چی ورگا لگی۔ آئی ءَ چیزی حصہ ہمے گوشت ءَ وا، ہمے زہر ملاریتگیں یک جاگہ کتگیں گوشت ءِ ورگ ءِ گوما گوں حضرت بشر بن براء رضی اللہ تعالی عنہ وفات فرمائینی۔ رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم ہمے جنی آدم ءَ را لوٹارینت کہ تو چونیں حرکتے کتا، راست بگو۔ گوشگ ءَ لگے کہ ما ہمے نیت و ارادہ ءَ ایشی ءَ را زہر ملاریتگ و گوری زہرانی گوما میتگ و یک جاگہ کتا، دانکہ اگن تو واقعی پیغمبر خدا ئے، رب ذوالجلال ءِ واقعی نبی و رسول ئے، گڑا رب ذوالجلال ترا ضرور اطلاع دنت و حال داں۔ اگاں وحی تئی کرا پیداکیں، گڑا وحی ترا اے گپ ءِ حال دیگا ہم کیت۔ اگاں تو پیغمبر نئے، نعوذ باللہ، غلط گوشگائے، گڑا تئی وڑیں انسانیا چہ مئے جان چھٹی۔ پرے گپ ءِ حقیقت ءِ پدر کنگ ءِ ہاترا چمیشا ما اے زہراں گوں یک جاگہ کتگیں گوشتارا تئی دیما ما ایر کو۔ اگاں تئی رب ذوالجلال ءَ ترا حال داتگ و ترا منی راز معلوم بو، گڑا مرچیا چی بعد من تئی غلام اوں، من کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ وانگا تیار اوں۔ ہما ثبوتا کہ ما لوٹگا اتوں، ہما دلیلا کہ ما لوٹگا اتوں، ہما رنگا کہ موتی دلا تئی نبوت سرا، تئی پاکیزہیں رسالت سرا مطمئن کنگ لوٹگا اتوں، منی دل مطمئن ایں کہ تو واقعی خدائے پیغمبر و رسول ئے۔ روایتا کہ اے جنی آدم ہم ایمان کاری، مسلمان بی۔ حضرت بشر بن براء رضی اللہ تعالی عنہ گوں ایشی زہر دیگے وجہ چی وفات کا، انتقال فرمائنی۔ رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم ہمیں جنی آدمارا لوٹارین و گوشی کہ منی بارہا تو ہرچی کتا، ترا معاف ایں، اے واسطہ کہ رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم رحمت للعالمین، پہ کافرانی واسطہ بھی رحمت للعالمین، پہ جانورانی واسطہ بھی رحمت للعالمین۔ اے واسطہ رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم وتی حیات طیبہ، وتی جند ذاتی دشمنانا ہر وہدا معاف فرمائیں۔ او وت ہم ہمے عملارا کت، وتی امتارا بھی سکین دا۔ او امت مردماں، ہر کسی کہ تئی گوما ظلم کن تو آیارا معاف بکن۔ چہ جائے کہ تو غلط ببے، چہ جائے کہ تئی خطا ببی، چہ جائے کہ تو مجرم ببے، چہ جائے کہ تئی نیمگا زیادتی ببی، بلکہ اگاں تئی سرا ظلم ببی، تو مظلوم ببے، دیمے ظالم ببی، جور کنوک ببی، تو رب رضائے خاطرا یارا معاف بفرمائن۔ واعف عمن ظلمک۔ رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم ہمیں اخلاق حمیدہ، ہمیں اخلاق کریمہ منا و ترا سکارین کہ وتی جند ذاتی دشمنانا معاف کو۔ وتی جند ذاتی دشمنانا معاف کو، جند ذاتی قاتلارا بھی معاف فرمائیں۔ قتل ارادہ کتگائی معاف۔ اے رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم عملی نیکیں اعلائیں بالائیں اخلاقا کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم وتی زبان مطہرہ چی ہم اعلان فرمائیں۔ صل من قطعک، ہر کس وت تئی گوما زہر بی تو وت آئی گوما وشان ببو، ہر کس وت تو گوں تو وتارا سندی تو وت ورا یہ بندوک ببو۔ صل من قطعک واعف عمن ظلمک، ہر کس تئی سرا ظلم کا ہم تو آئی را معاف بکا، چہ جائے کہ تئی غلطی بی بی، چہ جائے کہ تئی نیمگا زیادتی بی بی، چہ جائے کہ تئی بد اخلاقی بی بی، بلکہ تئی نیمگا مہربانی بی بی، آئی نیمگا ظلم و جور بی بی، ایشیا چہ باوجود تئی قدرا مزان، انگتا تو خدائے مہربان اللہ نام رضائے خاطرا تو آئی را معاف بکن۔ اے ادب و اخلاق سکھاریں۔ واعف عمن ظلمک، ظلم کمی معاف بکن تو آئی را۔ لیکن ذاتی دشمن، ذاتی دشمن، شریعت و اسلام کسی ناماگی، قرآن کسی ناماگیت، دین و ایمان کسی ناماگیت، شریعت و اسلام پاکیزہ احکامانی کسی ناماگیت، آیرا معافی نیست۔ کسی شریعت احکامانی انکار کنت، چیلنج کنت، آیرا معافی نیست، آیرا معاف کنگ ترا اجازت نہیں۔ چہ وتی جند ذاتی دشمن کسی کو یہ معاف۔ ما چونا مئے ذات کسی نام آ یکی عرب بگیت، آیرا معافی نہیں۔ دین بار ہرچی گوشی بگوشی مئے دوستیں۔ قرآن نام ہرچ رنگ گیب بگی مئے دوستیں۔ شریعت نام ہرچ رنگ گیب بگی مئے دوستیں۔ اسلام پاکیزہ طریقہ ہنی نام ہرچ رنگ گیب بگی مئے دوستیں۔ منی نام مگی بس۔ اے مئے حالت۔ لیکن آ زمانہ پاکیزہ انسانانی مزاج مبارک چیا؟ منی ناما گیت ہرچی گوشی بگوشی۔ مارا تو زادے، وتی ناما ہم ترا گوشی، وتی مات و پتانی ناما ہم گوشی بگوش۔ لیکن محمد عربی صلی اللہ علیہ وسلم پاکیزہ ناما نگرے، قرآن بابرکت ناما نگرے۔ اے مزاجا، اے مزاجا بابرکتیں، اے مزاجا پاکیزیں کہ اسلام و شریعت خاطر جان قربان۔ عملی اخلاق رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ قولی اخلاق رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ۔ سجہیں دنیا و راجدپتر و تاریخ عاجزیں، چشیں مبارکیں عادت نیست۔ چمیشہ رسول پاک صلی اللہ علیہ وسلم درائینت، بعثت لأتمم مکارم الاخلاق۔ منا و خدا ہمے واسطہ راہ داتا کہ شمے زندگی ءِ طرز و طریقہاں، معاشرتی، لوگی، انفرادی، اجتماعی، ہر رنگیں طرز و طریقہ شمارا بسکاریں و اعلیٰ اخلاق ہم بگوشیں گو اے کارا چون کناں۔ اجتماعی زندگی چون گوازیناں، لوگا زندگی چون گوازیناں، ڈنا زندگی چون گوازیناں، درسیں گپانی شمارا گوشگ ما اتکگ۔ ہمے واسطہ خدا مارا راہ دات۔ ہمے واسطہ خدا ہمنا راہ داتا کہ اے کار من کنگی ہم۔ اے درسیں طریقہ شمارا ما سکارینگی کہ زندگی چون گوازیناں، اخلاق چیا گوشاں، مکارم اخلاق چی، اخلاق حمیدہ چیا گوشاں۔ اے سکارینگ شما واسطہ خدا من راہ دات۔ تو رسول پاک صلی اللہ علیہ وسلم اعلان چی فرمائے کہ ہر کس تئی گما زہر بیا، آئی گما وشاں ببو۔ ہر کس کہ تئی سرا ظلم کن بیا، یرا معاف بکن۔ تہنا اے گوشگ تک محدود نیا، بلکہ ہمے جنی آدم کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم واسطہ گوشتارا زہر ملاری تو داں کہ بلے میں جان و چھٹی، پیغمبر علیہ الصلوۃ والسلام اطلاع بوگے گما گو معاف۔ واجہ گو بلے منی معاف ہیں۔ برو تو بشر وارثانی حوالہ ہائے، بشر وارثانی مرضی ہرچی کنم بکنم، منی ترا معاف ہیں۔ بشر مردم اش تو کشتا، تو قاتلی، قاتلی، قاتلی ہے، تو قتل کتا۔ بشر وارثانانی ہرچی حکمی بھی بس ہما وڑے۔ آ ترا معاف کنا، آہانی مرضی، آ ترا اگا معاف نہ کنا، ہرچی ترا قصاصاً کشاں، ہما اجازت نہیں۔ روایت ءَ کہ حضرت بشر رضی اللہ تعالی عنہ ءَ چونکہ قتل ءَ ایشی دست مانا، ای پیما آئی ءِ وارثاں ایشی ہم قصاص ءِ مطالبہ۔ جرم چی بوتا تو آئی ءَ را کوشارینتا؟ مفت خدا کہ تو آئی ءَ را جتا، آئی ءِ قتل ءِ سبب بوتے، ترا معاف نہ کناں۔ قصاص ءِ بدل قصاص۔ قتل ءِ بدلا قصاصاً آئی ءَ را ہم کشگ۔ عزیزان گرامی، ما عرض کو کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم دین و شریعت ءِ کمی ءَ را ہچ رنگ برداشت نہ کو۔ مشرکین مکہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ دربار آتکاں، بتانی مخالفت تو شروع کتا، رنگ رنگ مطالبہ پیش کو، وڑ وڑ واجہ گوما مذاکرہ کنگ ءِ کوشش کو۔ بتانی مخالفت کہ تو شروع کتا، اے بابت ءَ کموکیں دست ءَ نرم بدار، کارا بد مکاں، دست ءَ نرم بدار۔ واجہ ہچ شرط قبول نہ کو۔ ہر قسم لالچ دیگ ءِ کوشش کو، سرداری ترا دیاں، عرب ءِ جلوناکتریں جنین ترا دیاں، بتانی مخالفت ءَ یلہ دے۔ خدائے وحدانیت ءَ بیان کن، ترا اجازت ہیں۔ خدائے وحدانیت ءَ بیان کن، ترا اجازت ہیں، من بتاں بس خراب ما گوشت۔ اللہ تبارک و تعالی قرآن نازل کو، چی گوشت؟ فرمائیتی کہ ہما فاصدع بما تؤمر واعرض عن المشرکین، ہر چیز ترا حکم دیگ بوتا، آ حکم ترا پدر طریقہ شاید دیما گوشگی انت، صاف صاف واضح انداز ترا گوشگی انت، نہ چیروکائی بی بی، نہ انگو آنگر بی بی، واضح طریقہ حقا بیان بکن۔ بت غلط بوتگاں و انگا غلطاں، ہرچی کنے بکنے۔ خدائے وحدانیت گوما بتانی بھی مخالفت کن۔ آخر آتکا ابو طالب کرا۔ ابو طالب را گوشی، بچا ما ترا رنگ رنگا سمجھائیتا، ہر وڑا ایشی شکایت جتا، تو ہچ کنگا نہ۔ ترا ما گوشگا نو حالات خراب بن گڑا۔ نو گپ جنگا آتکا سرے۔ نو انگا ای زیادہ ہی بکاں، وتی کارا بند مکاں۔ ما جنگا تیار۔ تو دیما میا۔ باز رندا من شکایت تئی دیما پیش کتگاں، ایشی درسیں گپ ما تئی دیما پیش کتگاں۔ تو اگاں داشت نہ کنے، ما وتی طریقہ دارن نے۔ ابو طالب بے انتہا پریشان، خاموش۔ ایشاں ہرچی گوشگی ءَ گوشت، پشت مادہ شت۔ و ابو طالب بے انتہا پریشان بنو، حالات خراب، ہمیں برازت کا کسی ما جان شر۔ ابو طالب مسلمان نبوگا باوجود رسول پاک صلی اللہ علیہ وسلم حامی ءَ، واجہ کمکار ءَ، دین کار واسطہ واجہ ہر رنگ مدد کو۔ واجہ یلہ ندا۔ و پرچہ یلہ بداں؟ عبدالمطلب آئی پت کہ وفات بوگا ہا، ابو طالب را تواری کو۔ مرض الوفات وہدا، وتی مرگ وہدا توار کش، ابو طالب توار کنے۔ ابو طالب توار کو۔ گوشی من ترا گپی گوشین، یک ہستی تئی توک، تئی کرا من یلہ دیگا روگا ہوں۔ خبردار کہ وتی ٹول جندے حقی اولاد چہ بھی شتر چی خیال بدار۔ بس ہمیں جملہ و خبرا کہ ابو طالبا اے وتی پتے گپارا، رسول پاک صلی اللہ علیہ وسلم پیرکے نصیحتارا وتی دامنا بستگا و مہر داشتگا۔ دگ موت تک، آخر تک واجہ ساتھ یلہ ندا۔ شعب ابی طالب توکا 3 سال شدیکیا گوازینت، باوجودی کہ کافر یا مسلمان نیا۔ 3 سال مسلمان نیا، ایمان نیارتگ۔ ہما رنگ پیغمبر شدیکا، ہما رنگ ابو طالب بھی شدیکا۔ اے رنگ ہم حمایت کو۔ شی منی پتے گمے وفا انت۔ منی پتے گمے وفا انت کہ منی پتا من ہمیں نصیحت کتا، اے گونڈے لے، اے ہستی ہے، اے کسائیں چوکی لے ہستی، شی خیالا بدار۔ ابو طالب ءَ را اے گپ ایشاں گوشت۔ ابو طالب ءِ ذہن ءَ کہ ایشی ساتھ من یلہ کنگی نہیں، بلے چون من بہ سنبھالی نہیں، اے بھی سنبھالگ لوٹ، آ بھی سنبھالگ لوٹ۔ یک روچے حضرت ابو طالب رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ را توار کو۔ ابو طالب ءَ را لوٹارینتی۔ ابو طالب رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ را لوٹارینت و گوشگ لگے، واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ را گوشے، او منی برازاتک، چوشیں بوجے منی سرا مدے کہ من چست کتیں مکنی، و چوشیں بوجے تو وتی سرا ہم مکن کہ تو آ بارا چست کت مکنے۔ اے گپانی گوشگ ءِ گوما گوں رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ خوبصورتیں کنجلی ئیں بابرکتیں چماں چہ ارس تراہگ لگے۔ پر دردیں دل ءِ گوما، ارسیگیں چمانی گوما رسول پاک صلی اللہ علیہ وسلم گوشگ لگے، او واجہ نوں ہمے سمجھت کہ شاید کہ نوں ابو طالبا منی کمک کنگ دم برتا، بلکہ نوں ابو طالبا منی حمایت کنگ دم برتا، و بلکہ نوں ابو طالبا منی مدد کنگ دم برتا۔ پری گپے خاطرا حضرت رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ را وتی ناکوارا گوشت، گوشتی کہ اگاں منی راستیں دستا روچا ایر بکناں، او اگاں منی چپیں دستا ماہ ایر بکناں، او اگاں من ہمے بگوشاں کہ تو دین ءَ یلہ بدے یا کہ ترا من چوش تاریناں تاکہ تو ہلاک ببے، من گوشی من دین ءِ کارا ہچبر یلہ نہ کئیں، داں کہ شما منی یک راستیں دست ءَ روچا ایر بکنے یا کہ منی چپیں دست ءَ ماہ ءَ ایر بکنے، من ہمے وڑا اوشتگ ءَ تیار اوں، لیکن دین ءِ کار ءِ یلہ کنگ ءَ ہچ رنگ ءَ تیار نہ اوں۔ نہ تئی رعایت، نہ تئی مردمانی رعایت۔ گپ ءِ گوما واجہ پشت ماں در آوگا لگ۔ ہچ رنگ ءَ دین ءِ کار ءَ یلہ نہ دئیں۔ واجہ پشت ماں در آوگا لگ۔ توار کو جان عم، تو بیا چیا روگا ئے؟ خدائی قسم ہی ہچ وڑیں محنتے بکناں، ہچ وڑیں مقابلہ بکناں، ہچ وڑیں کار تئی خلاف بکناں، تئی ساتھ من یلہ نہ دئیں۔ زندگ من ترا یلہ نہ دئیں۔ ابو طالب ہمے سمجھائیت کہ نوں ناراض بو، من یلہ مدم مرو، منی پتا گوشتی شری بسنبال۔ گوشتے من ہچ وڑ بکناں، ہر پیم بکناں، ہر چیز بھی دیاں، ہر رنگ لالچ بھی دیاں، تئی ساتھ و حمایت من ہچبر یلہ نہ دئیں۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم رعایت بلے ہچ نہ۔ ما ہمے عرض کو کہ آخر ایشانی گپ ہمے ات، تو ہرچی لوٹ ئے، ما ہما وڑ کناں، تئی نام ءَ من نگراں، بس تو بتانی نام ءَ مگر، خدائے وحدانیت ءَ بیان کن، اجازت ایں، بتانی نام ءَ مگر۔ شمئے رعایت نبی، ہرچی کنے بکنے، سجے دنیا دشمن بی بی، بتانی مخالفت بی۔ مئے مقصد ہمیش بعثت ءِ کہ ما بت پرستی منا ختم کنگی۔ یکے واجہ جست کو، من انت، تو کائے؟ انا نبی، من نبی ہوں، خدا ءِ پیغمبر ہوں، خدا منا راہ داتا۔ چہ لماذا بعثت، خدا پرچہ ترا مبعوث کتا؟ واجہ چے درائیں؟ بکثرت الاوثان و عبادت الرحمن۔ بکثرت الاوثان و عبادت الرحمن۔ بت پرستی من ختم کنگی، یک رحمان عبادت شروع کنگی، بس منی کاری ہمیش۔ کسی ناراض بی بی بی، کسی وش بی بی بی، منی کار ہمیشی، منی کار بس اسلام و دین محنت۔ لیکن جند ذاتی معاملہ ہا ہر وحدہ معاف کو، شفقت کو، گپارا گار کو، انت معاف ہم کو، درگزر ہم کو۔ معاف کو، پر انچو معاف کو، کسی کرا نام بھی لگے، ایشی منی سر انچو زیادتی کتا۔ کسی کرا پدا نام تک بھی لگے، ایشی منی کو انچو زیادتی کتا، ما معاف کتا۔ ما کہ یکی معاف بکنا، دار یا ڈکرا و مار یا ڈکرا، ہمیں قصہ بھی۔ پلانی اڈے من کو سک زیادتی کو۔ ما آخر معاف کتا، بلے منی ہچو زر بباد دا، من ہچو بلائیں ٹوٹی داتی، من پلان نقصانی دا، منی کو ہچو دشمنی کو۔ ہر جگہ ما ترا نام گرن۔ آ بابرکتیں ہستی ءِ طرز و طریقہ می بوتا، کسی زیادتی کتا، ایرا معاف کتا، و اچو معاف کتا، کسی کرا نام بھی نگت۔ ہمیں اخلاقانی دعوت داتا۔ ہمیں عادت سکارینگ ءِ واسطہ منی تئی پیغمبر رسول پاک صلی اللہ علیہ وسلم درائینت کہ خدا منا راہ داتا کہ من ترا، ما شمے واسطہ مکارم اخلاق تام بکنی، شمارا بدئی۔ شمارا اخلاق و عادات و نیکیں ادب بسکارینی۔ ہمیں کار خاطر خدا من مبعوث۔ لہذا جند ذاتی معاملہ ہاں مردم وتی نفس ہچ رنگ رعایت مکن، لیکن خدائے دین کے گپ کے کسی رعایت۔ تقوی نامت، اخلاق نامی ہمیشی کہ وتی جند مزاج ہچ رعایت مکن، مخلوق خدائے خیالداری، مزاج ہچ خیالداری۔ اور تقوی نامی ہمی چیزے کہ مخلوق خدائے ہچ رعایت مکن، خلاق عالم دیما۔ خلاق عالم دیما مخلوق ہچ رعایت مکن۔ مخلوق ہرچی گوشی بیلی گوشی، ہر کس سوچی بیلی سوچی، حراب حرابی، شر شر۔ بس۔ حق گپا۔